بات ہے۔ سانول۔ سانول نشانی تیکوں پکی پکی ݙیواں میں۔ جی وے۔ شیشے آلی چندری کمال پائی ودے۔ واہ، واہ بھائی، خوب ہے۔ سانول نشانی تیکوں پکی پکی ݙیواں میں۔ شیشے آلی چندری کمال پائی ودی ہئی۔ واہ بھائی واہ۔ راہ اوندے اتے او دیداں لائی ودی ہئی۔ ڈھیر بھانویں تھوڑے ہن، ٻیر چائی ودی ہئی۔ واہ، مہربانی۔ واہ، واہ۔ السلام علیکم دوستو، میں ہاں بلال، ساݙا یوٹیوب چینل بلال سرائیکی 2890 گھن تے اساں اڄ مظفر گڑھ دے شہر محمود کوٹ دے علاقے دے وچ ویندے پئے ہیں سئیں۔ اتھاں کنے ساݙے ہک پیارے تے سوہݨے تے من موہݨے دوست عبدالمجید سانول سرائیکی دے شاعر ہن، جیڑھے نامور شاعر ہن۔ اڄ اساں انہاں کول ویندے پئے ہیں سئیں، اڄ انہاں کنوں تازہ ترین کلام سݨسوں سئیں۔ امید ہے تہاکوں پسند آسی۔ اگر کلام پسند آوے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو، کمنٹس وچ اپݨا اظہار کریسو، ضرور کریسو سئیں، شکریہ۔ ہک بند سماعت فرماؤ۔ واہ۔ واہ جی واہ۔ جو اے ہٹھل جڳ دی ہٹھ کیتو، تیں پاݨی کھیر کوں پرکھیا نہیں۔ آہا۔ مہربانی۔ اے ہٹھل جڳ دی ہٹھ کیتو، تیں پاݨی کھیر کوں پرکھیا نہیں۔ جیکوں رول سمجھ کے جھݨک ݙتو، اوندے ظرف ضمیر کوں پرکھیا نہیں۔ واہ واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جیڑھا بݨ کے آئے تیݙے خوابیں دی، تیں اوں تعبیر کوں پرکھیا نہیں۔ جی وے۔ تیں سانول ݙے لب داݨے دی، ݙتو ٹور فقیر کوں۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ، خوب ہے۔ کیا بات ہے مراد، واہ بھائی واہ۔ کئی شرم حیا دی پتلی ہئی، ودی فخر وݙائی کوں سٹی ہئی، ہک ڄٹی ہئی۔ ہاں، واہ بھائی واہ۔ مہربانی سئیں۔ کئی شرم حیا دی پتلی ہئی، ودی فخر وݙائی کوں سٹی ہئی، ہک ڄٹی ہئی۔ جی وے۔ جو کئی شرم حیا دی پتلی ہئی، ودی فخر وݙائی کوں سٹی ہئی، ہک ڄٹی ہئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ہئی سیرت صورت ٻہوں سوہݨی، نہ حسن شباب اچ گھٹی ہئی، ہک ڄٹی ہئی۔ جی وے۔ او ٻولے ہا پھل کردے ہن، اوندے ڳل اخلاق دی ڳٹی ہئی، ہک ڄٹی ہئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ میکوں اڄ تئیں منظر یاد ودے، جݙاں سانول تیݙی ہٹی ہئی، ہک ڄٹی ہئی۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ مراد واہ۔ مہربانی سئیں۔ او سعد مراداں ویلا ہا۔ جی وے۔ چلھ نال پرہاݨے ہوندے ہن۔ واہ بھائی واہ۔ او قصے ٻئے سݨویندے ہن، جیڑھے لوک سیاݨے ہوندے ہن۔ واہ بھائی واہ۔ چݨ چݨ کے واڑ دی بھاڄی تے خوش ٻال ایاݨے ہوندے ہن۔ جݙاں سانول ٻار بھریندی ہئی، ڄٹ شئے دے داݨے واہ، واہ، واہ۔ سب سے ول سݨاؤ، ول سݨاؤ، دوبارہ سے، دوبارہ، مکرر سے، مکرر۔ کیا بات ہے، خوب ہے سئیں۔ او پیار پریت دا ویلا ہا۔ جی وے۔ چلھ نال پرہاݨے ہوندے ہن۔ آہا، واہ بھائی واہ۔ او قصے ٻئے سݨویندے ہن، جیڑھے لوک سیاݨے ہوندے ہن۔ واہ واہ۔ چݨ چݨ کے واڑ دی بھاڄی تے خوش ٻال ایاݨے ہوندے ہن۔ جی وے۔ جݙاں سانول ٻار بھریندی ہئی، ڄٹ شئے دے داݨے ݙیندے ہن۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جی وے۔ ادھ رات تئیں کھیݙاں کھیݙوں ہا، ہر کھیݙ نرالی ہوندی ہئی۔ اور مصرع ݙیکھسو جو جی وے۔ ساݙا سانول ہا، اتھ ٻاندھا ہا، اوندے کھوہ تے ٹالھی ہوندی ہئی۔ واہ، واہ، واہ۔ ساݙا سانول ہا، اتھ ٻاندھا ہا، اوندے کھوہ تے ٹالھی ہوندی ہئی۔ اٹھ نال کچاوے ہوندے ہن، جان یار مثالی ہوندی ہئی۔ واہ۔ مہربانی سئیں۔ واہ بھائی۔ غزل سماعت فرمیسو۔ جی، جی، ماشاءاللہ، عمر دراز۔ جو راہ اوندے اتے او دیداں لائی ودی ہئی۔ اچھا۔ راہ اوندے اتے او دیداں لائی ودی۔ دیداں لائی ودی ہئی۔ ڈھیر بھانویں تھوڑے ہن، ٻیر چائی ودی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ، واہ۔ سانول صاحب کمال ہے، خوب ہے۔ مہربانی۔ کیا بات ہے۔ راہ اوندے اتے او دیداں لائی ودی ہئی۔ جی۔ ڈھیر بھانویں تھوڑے ہن، ٻیر چائی ودی ہئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اور شعر ݙیکھسو جو اکھ نیلی نیلی ہئی، ٻہوں شرمیلی ہئی۔ واہ۔ اکھ نیلی نیلی ہئی، ٻہوں شرمیلی ہئی۔ کل ساݙے پاسے ونگاں ویچݨ آئی ودی ہئی۔ آہا۔ اکھ نیلی نیلی ہئی، ٻہوں شرمیلی ہئی۔ واہ۔ کل ساݙے پاسے ونگاں ویچݨ آئی ودی ہئی۔ جی۔ اور قیدو کھڑا آہدا ہا، ایہا موئی ہیر اے۔ مہربانی سئیں۔ قیدو کھڑا آہدا ہا، ایہا موئی ہیر اے۔ رانجھے کیتے پتہ نہیں کیا لکائی ودی ہئی۔ کیا بات ہے، خوب ہے سانول صاحب، کمال ہے۔ قیدو کھڑا آہدا ہا، ایہا موئی ہیر اے۔ رانجھے کیتے پتہ نہیں کیا لکائی ودی ہئی۔ اور شعر ݙیکھسو جو اکھ دے اشارے نال، اکھ دے اشارے نال ڳالھ ہئی کریندی او۔ اچھا، اکھ دے اشارے نال ڳالھ ہئی کریندی او۔ چیتا چنڳے بھلیں دا او رلائی ودی ہئی۔ چیتا چنڳے بھلیں دا او رلائی ودی ہئی۔ سانول نشانی تیکوں پکی پکی ݙیواں میں۔ مہربانی، کیا بات ہے۔ سانول نشانی تیکوں پکی پکی ݙیواں میں۔ جی وے۔ شیشے آلی چندری کمال پائی ودی۔ واہ بھائی، خوب ہے۔ سانول نشانی تیکوں پکی پکی ݙیواں میں۔ شیشے آلی چندری کمال پائی ودی ہئی۔ واہ بھائی واہ۔ راہ اوندے اتے او دیداں لائی ودی ہئی۔ ڈھیر بھانویں تھوڑے ہن، ٻیر چائی ودی ہئی۔ مہربانی۔ میکوں چھوڑی تے ویندیں کلہا کر کرئیں، میݙا کون اے ݙسا اتھاں تیݙے سوا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ٻاہیں بھنیاں وی ڳل نال ہونجن پیاں، میں تاں بندہ ہاں، میکوں توں ای نہ بھکا۔ میݙے ناویں چلا کوئی محابا نہ رکھ، جیڑھی جیڑھی تھئی اے میں توں خطا۔ بے خطا کوں سزا ڈھول الفت دے وچ کہیں کیتی روا، میکوں اتنا ݙسا۔ میݙا تیݙے سوا ٻیا کون اے اتھاں، توں کݙاہیں نہ ونڄ بس کلہا کر کرائیں۔ جے ویندیں تاں پہلے مکا چا میکوں، پچھے ونڄیں پیا بے شک۔ ہائے ہائے، واہ، واہ، کیا بات، خوب ہے۔ تیݙے سانگے، بڑی مہربانی۔ تیݙے سانگے بݨایا ہا میں جو محل، ویندی واری توں اوکوں ونڄائی ڳئیں۔ میݙی کھل دے جنازے تے توں کھل پئیں، ڄاݨ ٻجھ کے توں میکوں روائی ڳئیں۔ مہربانی۔ کیا بات ہے۔ شعر ݙیکھسو جو ڳالھیں سجھاں گھدم تیکوں پٹھیاں لڳن، نیویں ڳالھیں کوں ڳالھا ودھائی۔ ہائے ہائے، کیا بات۔ مہربانی۔ مقطع ول کیویں سئیں؟ کیویں سئیں؟ ڳالھیں سجھاں گھدم تیکوں پٹھیاں لڳن، نیویں ڳالھیں کوں ڳالھا ودھائی ڳئیں۔ ترس آیا نوی میں تاں منتاں گھدن، میݙے بوچھݨ کوں الٹا بھکا ٹر ڳئیں۔ جیندے چہرے تے مونجھاں نہ ساہندا ہاویں، اوں کھلدی کوں پل وچ روا ٹر ڳئیں۔ خوب ہے یار، کمال ہے۔ سانول صاحب، کمال ہے، کمال ہے۔ مہربانی۔ واہ بھائی واہ۔ اور ہک بند سماعت فرماؤ۔ جی۔ جو کئی شرم حیا دی پتلی ہئی، ودی فخر وݙائی کوں سٹی ہئی، ہک ڄٹی ہئی۔ واہ بھائی واہ، کمال ہے۔ مہربانی۔ کمال ہے۔ ہئی سیرت صورت ٻہوں سوہݨی، نہ حسن شباب اچ گھٹی ہئی، ہک ڄٹی ہئی۔ جی۔ او ٻولے ہا پھل کردے ہن، اوندے ڳل اخلاق دی ڳٹی ہئی، ہک ڄٹی ہئی۔ جی۔ میکوں اڄ تئیں منظر یاد ودے، جݙاں سانول تیݙی ہٹی ہئی، ہک ڄٹی ہئی۔ واہ بھائی واہ، کمال ہے۔ خوب ہے سئیں۔